سلام سلام فتواتن كبرانن أمر العلم تركو نيشنا لي بيتسال كميتو خانو كل سلام أكزامير مسكن بوغني سلامي نسخاتكم ون بابزلهم هو سلامكم بزح تهرف كبللي بعلتم لتسفايا انكو عدما نابشانا لي بسلام مزاخم نيلو معنتي فيديو سخون كعني كام تلمود واقا ورقي وآبي بزيحو وسي خلق أنيسو نسبل حابرنا هرينا اسكعبيري فسقاما نختكتاتلو بأخبرتي عدم نشانالي حدش تزهونكم سابسكرايب نبرا زهونكم كعني لايك شر ناقوركم نختبرتاتو اني بزحتنا يلاو لايك شر نتقور لي كابلت بينا مسكنكو يا سنايز انحيت سناي مكتتال حريت لبي كما سقل عمزبا قدات زلاس يكون لي قربا نقالستوكي بسحلا دحد بلس نبرق دام تشامي لي يا نس تشامي لي يا نس نافي غيا يا نس نافي غيا يا نس حلف سبالات نابتو الشاطئ على نوالكو شابو خصبه عقبتكوان الزرفد تشام እንግዲህ ክብራት ሐዋቴ ተመሊስና ተራኺና ኔና ዋጋ ወርቂ ለው ማዓንቲ ጥሪ 10 ወይ ከዓ ጃንዋሪ 28 ተኒዝ ኸውን ዘሎ በመጀመሪያ በዓል 14 ካረንት ነኽሪ በዓል 14 ካረንት ክንረኸለና ከ14 እስከ 24 ካረንት ዘሎ ነኽሪ ስለዚህ በዶላርና በናይ ኢትዮጵያ ዋጋ ይነኽሪዮ በመጀመሪያ ንሪዮ 14 ይኸውን بعد 14 كارنت بدولار بناي أمريكان دولار 92 دولار كشيت كله بناي إثيوبيا جنزة كعني بعد 14,300 نيو بزي حزنه أزواجازي ناي تاوركي ترى جنزة بتشخص كون كلا تاوركي ترى جنزة ون بناي إثيوبيا بهراو بانكي زوج أواجا ناي ورك 8 مالتيو أتيرنا نريو بعد 15 كارنتي كون بعد 15 كارنت بدولار بعد 15 كارنت بدولار 98.9 دولار كشيت كله بنا إثيوبيا جنزة كعني بعد 15,380 نيو كشيت وعيل زلو إزي بنا إثيوبيا بهراو بانكي زوج أواجا ثمن نايتا ورقي ترى جنزة بتشعيا مالتي بايزوي حد ورق نقرأكم كله بدولار كنا بنا إثيوبيا جنزة نايتا ورقي ترى جنزة بتشعيا تاي مالتيو ناي ورقي ترى جنزة نتولخ عني إزي مالت ناي درسي ناي صراحتنا ناي كزخراي نيتورك ديزاين جيرم زرحوه زي كاتتيو أو سقطو خيلو ناي 3-4 يوسخ يخافت أنا زوج أذلخ واقع مالتيو قازلنا نريو بعل 16 كارنت يتخون بعل 16 كارنت بناي إثيوبيا جنزة لو ما عن تعلت 16,300 كشيات وعيللو بناي إثيوبيا بهراو بانكي نايتا ورق طرا جنزة مالتيو قازلنا نريو بعل 17 كارنت يتخون 17 كارنت بدولار 112 دولار كشيات كله بناي إثيوبيا جنزة كعني ب17,300 نيو إثيوبيا بهراو بانكي واقع أوزيل لزلو مالتيو أزيلنا نريو بعد 18 كارنت يكون بايزوي 18 كارنت كبابي 7% ناي ورق نزهنا اللي وخينو أتي 28% رمو استفرالي عينت سهل عينت كاوزين كوني خال برتا برد كوني خال بتشا كالي عينت معدنات يمزحوسلو سواء كلتن كاساعة كلتن جن ورق إيو سلازي بتعمي صب رسلاسا ورق زبهاليو ممزحت أسال زسروح إيو مالتيو نايزي واقارما بني أمريكا دولار 110 ندوي 7 دولار كشيت كله بنا إثيوبيا جنزة كعني ب17,309 نيو كشيت وعيل زلو بلو ما عن تعلت بنا إثيوبيا بهراو بانكي إزي مالت نايتا ورقي رأسها جنزة ويكعات إرا جنزة إيو مالتيو أزيلا نريو بعال 19 كارنتي كون 10 كارنت بدولار 125 ندوي 30 دولار كشيت كله بناي إثيوبيا جنزة كعني
ب19,420 እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ማለት እዩ ክብራት ኣሕዋተይ ቀፂልና ንሪኦ በዓል 20 ካረንት ይከውን በዓል 20 ካረንት ብናይ ኢትዮጵያ ገንዘብ ወይ ከዓ ብሔራዊ ባንኪ ዘውፅኦ ዋጋ ማለት እዩ በዓል 20 ካረንት 20,443 እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ቀፂልና ንሪኦ ዳርጋ 80% ዳርጋ 80% ብቻ ዘይኮነስ 99% መብዛሕትኡ ሰብ ዝፈትዎ ወርቂ ዓይነት ወርቂ ብፍላይ ድማ ናይ ክሳድ ሃብል ክኸውን ይኽእል መብዛሕትኡ ድማ ፕሮሚስ ቀለበት ኣብ ቀለበት ከኣስሩ ከለዉ ሰብኣይን ሰበይትን ወይ ከዓ መርዑት ማለት እዩ 21 ካረንት እዮም ዝመርፁ 21 ካረንት ማለት ከባቢ 90% ንጹህ ወርቂ እዩ ብጣዕሚ ለስላሳና መልክዑ ብጣዕሚ ደስ ዝብል ዓይነት ወርቂ ስለ ዝኾነ ብጣዕሚ ሰብ ይፈትዎ እዩ ናይዚ ዋጋ ድማ ብዶላር ብናይ ኣሜሪካን ዶላር $138 ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓኒ 21,660 እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ማለት እዩ ቀፂልና ንሪኦ በዓል 22 ካረንት ክኸውን 22 ካረንት ብዶላር $145 ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓኒ ብ22,800 እዩ ኣውፂዎ ዘሎ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ናይ ሎማዓንቲ ዋጋ ተመን ባይዘዊ ወርቂ ካብ መዓልቲ ናብ መዓልቲ ብጣዕሚ እናወሰኸ ዝኸይድ ዘሎ ቀፂልና ንሪኦ በዓል 23 ካረንት ክኸውን 23 ካረንት ብናይ ኢትዮጵያ ገንዘብ 23,500 እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ብናይ ብሔራዊ ባንኪ ማለት እዩ ቀፂልና ንሪኦ ናይ መጨረሻ ፅሩይ ወርቂ 99% ፅሩይ ዝበሃል 24 ካረንት እዩ 99.9 ማለት ብጣዕሚ ፅሩይ ወርቂ ምንም ነገር ዘይሕወሶ ማለት እዩ ናይዚ ዋጋ ብዶላር $158 ክኸውን ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓኒ 24,500 እዩ እዚ ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ እዩ ሕዚ ብናይ ግሊ በዓል 21 ካረንት ማለት እዩ መብዛሕትና ንገዝኦ 21 ካረንት ተኾይኑ ናይዚ ዋጋ ብናይ ኢትዮጵያ እስካብ 21,660 እንተኾይኑ ብናይ ግሊ ድንኳናት ከዓኒ እስካብ 25,000-24,000 ክበፅሕ ይኽእል ምክንያቱም ናይቲ ወርቂ ዲዛይን ገይሮም ንኽሰርሑ ናይ ሰራሕተኛ ናይ ገዛ ኸራይ ናይ ቫት ወይ ከዓኒ ግብሪ ንመንግስቲ ዝኸፍልዎ ደሚሮም 3,4,000 ይውስኽሉ እዮም ካብቲ ናይ ብሔራዊ ባንኪ ዘምፅዎ ማለት እዩ ለዚ ከምዚ መስል እዚ እቲ ልዩነቱ ናይ ሎማዓንቲ ቪድዮ እዚኣ ትመስል ነይራ እስካብ ቪድዮ ፍፃመ ንስተኸታተልኩምኒ ካብ ልብና መስገንኩ እየ ላይክ ሸር ሰብስክራይብ ምግባር ድማ ከይትርስዑ ሰሰናዩ ባይ ባይ